لڳیا ونڄے۔ ایہو کجھ آہدے بھرا دا چھیکڑی سلام۔ أجركم على الله، زہرا دی دھی دا آخری پرسہ اے، امیر بݨ کے نہ روویں۔ اڄ او ݙینہہ نبی تاج لہائی ودا اے، علی روندا ودا اے، زہرا توں بقیع چھٹ ڳئے۔ أجركم على الله، آندی ناویں او روسی جیڑھا جیندا ہوسی، ایویں رو جیویں عالیہ چاہندی اے۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، اللہ دے حوالے، او میݙا چھیکڑی سلام۔ أجركم على الله، اڄ دے ݙینہہ ٹرا اکبر وی ہے، ٹرا قاسم وی ہے، ٹوریا عباس کوں ہنے۔ اکبر دا ٹرݨا سوکھا ہا جو غازی موجود ہا، غازی دا ٹرݨا سوکھا ہا جو حسین دا آسرا ہا۔ جیلے حسین آہدے میݙا چھیکڑی سلام، آہدی اے میں کن ونڄݨا اے۔ أجركم على الله، میں ݙیہدا پیاں ہر عزادار روندا ٻیٹھے۔ تہاݙے غمگین چہرے تے وسدیاں اکھاں ݙسیندیاں ہن، تہاݙے دل اچ زینب دے اڄڑݨ دا درد ہے۔ دیگر گھر ول ویسیں، میں منت پیا کرینداں، نرم بستر تے نہ سمیں۔ علی دیاں دھیاں مٹی تے سمݨا۔ رو گھن، رو گھن، میں تیری منت پیا کرینداں، شریعت دی منع کوئی نہیں، ادب دا مقام ہے۔ نرم بستر تے نہ سمیں، جیہو جیہاں بستر ملی سم ویسیں، توں پتراں چ سمسیں، زینب ٹبے the gate نال، توں پتراں کوں سنبھلیسیں، زینب یتیم ڳلیندی۔ أجركم على الله، وسدے گھراں دے لوگ آئے ٻیٹھے ہو، جݙاں ول ویسیں، تیکوں دھیاں ہی آ ملسن، تیکوں پتر ہی آ ملسن، ݙودھ نہ پلاویں۔ جے کوئی ٻچہ منگے رو کے آکھے، اڄ اصغر تسا مارا ڳئے، اڄ علی دیاں دھیاں ٹبے the gate نال۔ بخت مکا کے، بھرا مرا کے، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے، کوئی اکبر کوں روندی۔ أجركم على الله، میݙے بعد قبلہ پڑھݨا ہے، تساں سارے ویسو، رڄ رڄ پرسہ ݙیسو، وت جیلے دیگر تھیسی تے مصائب مکسی، ہر بندہ گھراں دو ول ویسی۔ پردے داراں دی عادت ہوندی ہے، جیلے مجلس مکے، ہک ٻئے کولوں پچھدن، بی بی توں کئیں دے نال گھر ویسیں؟ بھیݨ آہدی ہے میں بھرا نال، بھݨیندیاں آہدین اساں مامے نال، دھیاں آہدین اساں بابے نال۔ ہائے جیلے کربلا دی جنگ مکی آ، ہک ٻئے دو ݙیکھ کے آہدین اساں کن ونڄݨا اے۔ رو گھن، رو گھن، عالیہ دعا ݙیسی آ، بتول راضی تھیسی آ۔ مجلس مکسی، پردہ دار ہک ٻئے کولوں پچھسن، بی بی، تیݙا تاں گھر دور اے، کئیں دے نال ویسیں؟ دھی آکھسی میں بابے نال، بھیݨیں آکھسن ساݙے بھرا، بھݨیندیاں آکھسن ساݙا ماما۔ ہائے مکی اے جنگ کربلا دی، سید زادیاں آہدین وطن تاں مدینہ ہا۔ پتر مارے ڳئے، بھرا کُس ڳئے۔ أجركم على الله، امیر بݨ کے نہیں، غریب بݨ کے رو۔ تیݙی قبر دا سامان پیا بݨدے۔ اے او عبادت ہے جیندا پتہ نہیں قیامت کوں لڳسی۔ توں گھر وچ ٻہہ کے اوکوں ٻیٹھا روویں جیندا وطن دور آ۔ توں سویر پی کے آئے ہو، ترے ݙینہاں دا تسا ہا۔ تیݙے نال بھرا ٻیٹھن، ضعیف۔ شریف نال پتر ٻیٹھن، شالا پتراں دیاں خوشیاں ݙیکھیں تے نظر نہ لڳے۔ توں گھر لال لا ویسیں، حسین مرائی کھڑا ہے۔ اجرکم علی اللہ، سید ٻیٹھے ہو، تہاکوں ݙاݙے دا پرسہ ݙینا۔ حسین آہدے اللہ دے حوالے، غریب دا گھوڑا خیام توں ٻاہر۔ میں تہاݙے کول پچھداں، بھیݨیں خیمے تاں نہیں؟ تاریخ آہدی اے خیمے دے در تے آ کھڑیاں۔ ترائے بھیݨاں حسین دیاں نکیاں دھیاں۔ اجرکم علی اللہ، تسا حسین کربلا دا میدان، جیلے پتراں دے قاتلاں تے نگاہ پئی ہے، آہدے کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارے، تساں میݙا عباس زین توں لہائے۔ اجرکم علی اللہ، علی دا خون آ، تاریخ آہدی اے 9، 9 میلاں تئیں حملہ کریا۔ جیلے میدان خالی ہو ونڄیا، حسین کوں اتنا وقت کوئی نہ جو خیمے آوے ہا۔ ایہو کجھ آہدے اللہ اکبر۔ اے تکبیر دی آواز کیوں ݙیندا ہا؟ زینب اڄاں میں جیندا، میݙے جیندے ٻاہر نہ آویں۔ توں اماں زہرا دی چادر دی وارث ہیں، لٹے پور دا آسرا توں ہیں۔ میں حسین کوں بچاوݨ آلی توں زینب۔ اجرکم علی اللہ، حسین کول اتنا وقت نہ جو بھیݨیں دے خیمے آوے ہا، بس اللہ اکبر آہدا ہا۔ بھیݨیں آہدیاں ہن، اڄاں ساݙا آسرا موجود ہے۔ سوہݨی جنگ ودا کریندا ہا، یا ہک آواز آئی ہے، اوفوا، اوفوا بالعقود، حسین وعدے دا ویلا آ ڳئے۔ اجرکم علی اللہ، چلدی تلوار حسین نے عام وچ پائی ہے، رہوار دی کنڈ تے تھپکی لائی ہے، آہدے گھوڑا ہݨ جنگ مک ڳئی آ۔ اجرکم علی اللہ، گھوڑا میݙے وعدے دا ویلا آ ڳئے۔ تاریخ آہدی بھڄدیاں فوجاں واپس ولیاں، تلواراں چمکݨ لڳیاں۔ کوئی نیزہ مریندا ہے، کوئی تلوار مریندا ہے۔ ہائے حرامی سنان دے ہتھ نہ ہووے نا، اے غریب کوں نیزہ نہ مارے ہا۔ نیزہ حسین دی کنڈ اچ ہا۔ اجرکم علی اللہ، حرامی نیزہ پکڑا ہویا ہا۔ جیویں جیویں نیزہ مڑیندا ہے، اکبر دے بابے دا منہ مڑ وے۔ اجرکم علی اللہ، کنڈ اچ نیزہ ہا، ہتھاں دی طاقت مک ڳئی آ۔ یا ہک حرامی پتھر مارے، جیڑھا غریب دی پیشانی تے لڳا ہے، جھکدا جھکدا رہوار دی گردن تے غریب زخمی سر رکھا ہے، کنڈ آلے پاسوں تیر کڈھ کے تے نانا، میݙے خون دے بن ٹٹ ڳئے۔ اجرکم علی اللہ، آپے نہیں لتھا، دشمن لہائے۔ تیݙا 12واں امام پردہ غیبت وچ ودا روندے۔ آہدے میݙا اوں زخمی ݙاݙے تے سلام، جیڑھا سڄے رخسار دے بھار زمین تے آئے۔ اجرکم علی اللہ، جتنے جوان جھڑن حسین جھولی ونڄ پیندا ہا۔ جیلے حسین جھڑائے جھولی پاوݨ آلا کوئی نہ۔ تاریخ آہدی مالک بن نصر کندی ایں حرامی سر اچ تلوار ماری ہے، پیشانی پہلے زخمی آئی، جیلے سر پھٹ ڳئے حسین کیا کیتا ہے، عبا نالوں پٹی جدا کی۔ اجرکم علی اللہ، قبلہ صاحب سعادت الدارین وچ لکھدن، مالک بن نصر تلوار ماری ہے، سر پھٹ ڳئے، حسین ضرورت نہیں پوندی جو حسین دے نیڑے آوے۔ کجھ آہدن زندہ ہے، کجھ آہدن دنیا توں ٹر ڳئے۔ ہک شامی آہدے تجویز میں ݙینا، عمل تساں کرو۔ کیا کرو؟ آہدے گھوڑیاں تے رکھو زیناں، گھوڑے انہائیں دوڑاؤ جن تے علی دیاں دھیاں دے خیمے ہن۔ زندہ ہویا جواب ݙیسی۔ جیلے گھوڑے خیماں دو دوڑین، وت عرقاں دے سہارے ہولے ہولے اٹھائے۔ آہدے حیا کر، اڄاں تاں میں جیندا۔ اجرکم علی اللہ۔ سید آہدے حیا کر، میݙیاں بھیݨیں دا قصور کیڑھا ہے؟ ہݨ جیلے خاک کربلا تے جھڑا ہویا ہئی، ابن سعد آہدے ماذا تنظرون؟ او مریندے کیوں نہ ہو؟ حسین کوں مارو، جنگ مک ویسی۔ ہݨ تاریخ آہدے ہک قاتل آئے، او ول ڳئے، وت ٻیا آندے، ول ویندے، خیر تاں ہے۔ آہدے جیلے میں تلوار چا کے وینداں، لڳدے حسین نہیں، اللہ دا نبی آیا ہوئے۔ آہدے حسین نہیں، علی آیا ہوئے۔ آہدے کوئی کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی آہدی ہے حیا کر، او میݙا تسا پتر اے۔ اجرکم علی اللہ۔ جیڑھیاں اکھاں روندیاں ٻیٹھیاں ہن، شالا کہیں غم وچ نہ روون۔ ایویں رو جیویں ٻڈھڑی ماء جوان دی لاش تے روندی ہے۔ ہݨ او حرامی آئے جئیں بتول دے سر دے وال کھلائے ہن۔ ناں ایندا شمر ہا، وݙا سنگ دل ہا۔ اے بھڄدا آئے۔ جیلے حسین اپݨے قاتل دو ݙٹھا ہے، آہدے شمر ان لک بدا من قتلی فاشربنی شربۃ من الماء۔ میݙا جگر پھٹدا ہے، میکوں ہک گھٹ پاݨی دا ݙے۔ اجرکم علی اللہ۔ رفس برجلہ، ایں حرامی پیر کوں حرکت ݙتی ہے۔ اکبر دا بابا جھݨ ڳئے۔ رکب علی صدر الحسین، اوندا رہیا کوئی نہ، ایندا ہتھ نپݨ آلا کوئی نہ۔ حسین دے سینے تے سوار ہوئے، فرمیندن شمر۔ اجرکم علی اللہ، قد رکبت مرکبا عظیما، اچی جا تے سوار۔ اجرکم علی اللہ۔ فرمیندن صدق جدی رسول اللہ، میݙے نانے سچ آکھیا ہا، میݙے نانے تیݙیاں نشانیاں ݙسایاں ہن۔ ایں حرامی کوں غصہ آئے، ہݨ سید ٻیٹھے ہو، میکوں معاف کرائے، ایں غریب دیاں زلفاں چ ہتھ پائے۔ قاتلہ من القفا، پٹھی گردن آ، اے خنجر مریندا ہے، وت ہٹ ویندا ہے، وت ٻیا خنجر مریندا ہے، وت ہٹ ویندا ہے، وت تریجھی ضرب مریندا ہے، ہٹ ویندا ہے۔ نال آلا سپاہی بھڄدا ہے، حرامیا مریندا کیوں نہیں؟ دیر کیوں لیندیں؟ آہدے سݨے زینب کوں حسین نال وݙا پیار۔ اللہ، آہدے میں سݨائے عالیہ کوں حسین نال وݙا پیار اے۔ متاں خیمہ توں ٻاہر آندی ہووے۔ جیلے کشتا بھرا ݙٹھے تے ماء دی چادر مجبور کیتے۔ آہدی ہائے لیت السماء قد تشققت، ہائے آسمان ڈھہہ پووے ہا، میں زینب مر ونڄاں ہا، حسین تیکوں کُسدا نہ ݙیکھاں۔ اجرکم علی اللہ۔